بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ پروگرام کلکشان ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر باتاں۔ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت باتے۔ اے دائما وتی زند ءِ تہا ہچ وڑیں گم و گڑتی مگنداتے۔ دائما وش باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ ہمراہداریں گوشداروکاں، مروچی دوشنبے ءِ روچ انت، سال 2023 ءِ جون ءِ ماہ ءِ مروچی 12 تاریخ انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے بیلی و ہمبل میر بالاچ خان بلوچ، وہدے کہ ایچ پی ٹی جوسک ءَ گوں ما ہمراہداری کاں مئے انجینئر بیلی دوزواہ و ہمراہ انجینئر محمد الیاس بلوچ، وہدے کہ ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور و کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ جہد ءَ کنت ایں، پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ مڑاداریں گوشداروکاں، وش اتک کنیں شمارا پروگرام کلکشان ءِ تہا۔ امید کشیں شما جوڑ وش دراہ و سلامت ئے، شمئے شپ پہ ایمنی گوستگ۔ گوں گرمیں موسم ءِ ہمراہی ءَ، گوں بجلی نہ بوگ ءِ ہمراہی ءَ یقیناً بازیں مردمانی واب ہم پورا نہ بیت ایں، پرچا کہ موسم یکے و سک گرمیں و دومی بجلی ءِ رو ءَ، بجلی ءِ نہ بوگ ءِ سبب ءَ مردم سک باز بے تاہیر جوڑ بوتگ اے موسم ءَ۔ بلے اے موسم پدی بنت، رونت و کاہنت، سارتی کیت، گرماگ کیت، آ الما اے موسم ءَ گوں انسان ءَ وتی تب ءَ را ہم بندوک کنگی ایں و ہمے علاقہ ایں، ہمے مئے دمگ ایں، ہمے مئے کوچگ و میتگاں، ہمیشانی تہا مارا زند گوازینگی ایں۔ ہچ چیز پہ دائمی نہ ایں۔ ہمے اگاں لیکہ ءَ مردم وتی ذہن ءَ بداری، تہ مردم پرتاہیر ہم جوڑ بیت ایں۔ پروگرام کلکشان ءِ بندات ءَ وشیں سوتے ما شمئے گوشانی ندر کناں۔ چرے وشیں سوت ءَ پد، پدا ہرچی کہ شمئے میسجے پروگرام سبا ءِ مستاگ ءَ پشت کپتگ، آہانی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں، گوں شما گپ و تران ہم کنیں۔ پروگرام کلکشان ءَ دیما بران بیں۔ درست برتا منی دلبرا، درست برتا منی دلبرا، گرمیں گواتے ملاگا ترا، گرمیں گواتے ملاگا ترا۔ مہر و دوستی لائق نہیں، مہر و دوستی لائق نہیں۔ سوچ یل دے ظفر اکبرا، سوچ یل دے ظفر اکبرا، گرمیں گواتے ملاگا ترا، گرمیں گواتے ملاگا ترا۔ دود سائل بہ بات تئی سرا۔ نود ساحل بہ باں تئی سرا، گرمیں گواتے ملگا ترا۔ بلے انوں موسم چو کہ گرمیں، گڑا الما اگاں لگیت، گڑا تبد و لیوارے سوچوکیں گوات لگی۔ نودانی ہم وہد و مدت کیتیں، چاردہی نوک و مہپلی نود، بازیں نودانی قسم ہم استاں، بلے انگتا آ دیمترا ہاں۔ آ نودانی وشیں موسم کہ کیت، تہ موسم سک باز زیبناک جوڑ بی۔ و چونہا ہر مردم وتی دوستدار ءِ سرا یقیناً دائم نودانی ساچان بوگا لوٹی۔ نود ساحل بباں تئی سرا، گرمیں گواتے ملگا ترا۔ یقیناً مردمے کہ مردما دوست ببی، گڑا دائم آئی ءِ شری ءِ بابتا، آئی ءِ گہتری ءِ بابتا، آئی ءِ وشی و شادہی ءِ بابتا آ پکر جنت و جیڑیت۔ و بازیں مردم زندگی ءِ تہا انچیں ہم بنتیں کہ آ مردما اچ وتی جندا ہوں دوستر بنتیں۔ گڑا آ ہمے گوشنت کہ آہانی سرجمیں گم، تکلیپ، اندوہ و پریشانی ہر پیم کہ آہانی زندگی ءِ سرا کئیتیں، گڑا آ آئی ءِ بدلا آ منی سرا بیاہنتیں۔ یقیناً ہر مردم ءَ را بطور انسان وتی دوستیگیں چیزے دوست دارگ ءِ حق ہستیں۔ و انسان ءِ بنیادی حقے کہ یک چیزے، یک مردمے، یک شے، یک اسبابے کہ ترا دوست بی، گڑا تو آئی ءَ را دوست بدار و ایشی سرا دومی مردم ءَ را بایدیں کہ اعتراضے ہم مہ بیتیں۔ پرچا کہ بطور انسان، بطور مردم، مردم ءَ را وتی دوستیگیں چیزے دوست دارگ ءِ حق است۔ شاعر ہم انسان ءَ، آ ہم وتی دوستدار ءَ ہمے گوشیت و آئی ءِ ہاترا واہگ درشان کن کہ نود ساحل بباں تئی سرا، گرمیں گواتے ملگا ترا۔ ظفر اکبر باز شوقیں شاعرے، دوست و ہمبلے مئے، دائم وشیں شعر پربندی۔ مڑاداریں گوشداروکاں وتی نمبر ءَ بگوشاں، ہما گلیں گوشداروکے کہ نوک مارا گوشدارگا ایں، پر آئی ءِ ہاترا مئے نمبریں 03225102744۔ سپر، دومی نمبریں 03358101825۔ بزاں 03358101825 و دومی نمبریں 03225102744۔ بازیں گلیں گوشداروکانی کلوہ و پیغام منا ہم سر بوتگاں و میر بالاچ خان بلوچ ءَ ہم بازیں کلوہ و پیغامے سباہ ءِ مستاگ ءَ پشت کپتگ۔ جہد کنیں کہ آہانا ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں دانکہ شما اچ ما دلگران مہ بے۔ بانک سمول بلوچ ءِ ملک منتواراں کہ آئی ءَ مارا ٹیلیفون کت و حال دات کہ بجلی ءِ سبب ایں یا چے سبب ایں، بازیں وہداں ریڈیو شمے توار روت و گار بیت و پدا کئیت ایں۔ بالاچ خان ءِ گوشگ ہمیش ات کہ آئی ءَ انجینئر الیاس بلوچ ءِ گوما نزدیکی کتگ و آئی ءِ گوشگ ہمیش انت کہ بجلی ءِ وولٹیج ءِ جہل و برز بوگ ءِ سبب ءَ اے جاور حال ودی بوگ ءَ ہاں۔ ما بانک ءِ لک منتواراں کہ آئی ءَ پہ وہد مارا حال دات۔ شمے میسجانی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ بندات ءَ ہما میسجاں ہوار گیجیں کہ میر بالاچ بلوچ ءِ گورا پشت کپتگاں پروگرام سباہ ءِ مستاگ ءِ توکا۔ کائیں شمئے کلوہ و پیغامانی نیمگا۔ بنداتی کلوہ و پیغام مارا نبشتہ کتگ پروگرام سباہ ءِ مستاگ ءِ ہاترا کہ پشت کپتگیں اے کلوہ و پیغامے، نام نبشتہ نہ ایں۔ گوشی سہب ءِ پرمہریں سلام پہ ترا، وش اتک کناں ترا پروگرام سباہ ءِ مستاگ ءِ تہا۔ وہد رسیت گڑا شاہ جان داؤدی ءِ توار ءَ سوتے الما پر بکن۔ ریڈیو ءِ توار گڑبڑیں، گوشی جہل و برز بیت، چول ورگا ایں۔ بالکل اے بابت ءَ گپ تران کنگ بوتگاں گوں انجینئر دوزواہاں۔ بلے ما شمارا گوشت کہ سبب بجلی ءِ وولٹیج ءِ جہل بوگ ءِ سبب ءَ اے جاور حال ودی بوتگاں۔ جہد ہمیش انت کہ اے جاور حال گہتر کنگ بہ بنت و ریڈیو ءِ توار شمارا یک شلا سر بہ بیت۔ بانکیں گوہاری ءَ واجہیں براتی ءِ نام، جاگہ ءِ نام ہر دو نبشتہ نہ کتگاں۔ پمے ہاترا نزاناں کہ تو کئے، ہر کسے شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کاں سنگینی گوہار عمران ءَ گل چہ جمک ءَ۔ لالا تئی دیوان سک باز ڈولداریں، میر بالاچ ءَ گوشگ ءَ من آئین ءَ۔ آ گوشی نشتگاں تئی دیوان ءَ دلگوشاں، سلام سر بکن بانی بلوچ ءَ، آپرین بلوچ ءَ، نوشین گل ءَ، کندیل پژا، مہر جان، ملک جان، سری کلگ والا سلامت بات ئے۔ عمران ءَ گل تو ہم سلامت بات ئے، سنگینی گوہار زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، کردانی دنیا ءَ زیبا بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں، گوشی سوتے پر بکاں حافظ ساجد ءِ توار ءَ، پرباد عشق ءَ اسد، برباد یا پرباد؟ جاگہ نام جندے نام مردم نبشتہ نہ کہ سنگینی گوارے واجہیں براتی ہے، ہر کسے سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ نثار عبداللہ سنگانی سر چاشی بازار میں دائمی گوشداروکی کلہ و پیغام راہی کتا۔ میر بالاچ بلوچ آرا گوشی سہب روچ تئی وش باتا، وشیانی منگیراں باتے، مراگش سباہ مستاک ترا وش اتک کناں۔ اللہ پاک مدام ترا وشی و سلامتی پہ شما برات بیاریت۔ گوشداروکاں پر مہریں سلام بدے۔ نثار عبداللہ سنگانی سر چاشی بازار تئی لک مہران راہی کنگے منت واراں، شات باتے گل، زند مراداں زند بہاراں باتے۔ مارا کلہ و پیغام راہی کان چہ کوچو کلانچا یعقوب داد گلبن، یعقوب داد گوشی من گوں یاسین دادا نشتگوں شمارا مراگشا گوشدارگوں دلگوشوں سلام کلیں گوشداروکاں سر بکن۔ پروگرام سک باز ڈولداریں۔ سوتی پر بکن صابر پدائے توارا، نصیبا منی بوت ترا چی زہر کے۔ سلامت باتے یعقوب داد، تئی سوتے بولان چاراں۔ دست بکپی الما شمے گوشانی ندری کناں۔ شات باتے گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ السلام علیکم، من اقصا ناز شمارا یات کنگا پلیں برات چونے تو، مدام شات باتے گل باتے، دیوان سک باز وشیں، گوں تئی وشیں اے گپاں سلام سر بکن کلیں گوشداروکاں۔ لوٹ تنویر نظر توارا، گوشیت کہ پریشان مکان تو وتا سلامت باتے۔ شما ہم پریشان مباتے، بجلی ء چہ چہکیں اسٹیبلائزر توارائیں او اے سی ء ہم اچی گوات مانے پمے ہاترا من و بالاچ ہر دو ہیدیں وہداں۔ شما ہم سلامت باتے، سولر پنکھے گوات برے کاپرے چیرا نشتگے، الما کوشا انجوائے بکنے۔ سلامت باتے، سنگینی گوہار اقصا ناز تئی سلامت، تئی میسج ہمیشی کہ ہوار گیت، امید کشیں تو وش راضی بوتے۔ السلام علیکم منی مہربانی براتوک بالاچ جان، بالاچ جان نائیں اکبر میاں، تئی میسج ساری ء میسجیں 8 بجہ و 18 منٹ ء بالاچ بلوچ ء سر بوتا۔ آ گوشی پلیں کلانچ ء شمارا یات کنگا ہوں، دیوان سک باز ڈولداریں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نظر ملگات، بالاچ بلوچ منی کشا نشتگ۔ بالاچ بلوچ سیاہیں ٹکی بجاں گوشی ترا نظر ملگات۔ بہرحال نزاناں خوشامد کنگا ہے کہ بالاچ گلاہگا ہے، میں پرماشاں بداں۔ بہرحال پہ وتی مطلبا بے وپا وش بی، روچا پجا نیاری شپا وش بی۔ منظور بسمل شعریں۔ سلامت باتے مئے دوستیں گوشداروک۔ مارا کلو پیغام راہی کاں گوشیت کہ من سمیرہ کلانچی شمارا یات کنگا ہوں، منی ہمراہیں منی کسانوکیں براتوک سمیر جان سلامت باتے، منی پلیں برات بالاچ بلوچ چونے تو، بالاچ وشے منی راستیں کشا نشتگ۔ اے چادری گونی وتی عیداں پہک کنگا ایں، اے سی دومی اسٹوڈیو لگتا، بلے ادا مئے کرا گوات سک باز کم کے، پرچہ کہ بجلی وولٹیج سک باز جہلیں۔ گوشی بالاچ بلوچ تئی پروگرام سک باز ڈولداریں۔ گوشی منی ہمراہیں دزگوہار سمیہ پھلا، زیبا جانا، سمیرہ جانا، کلیں گوشداروکاں۔ سمیرہ وت میسج کنگیں، پدا وتارا سلام دیگیں۔ گلبن بیال بوتا۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ شما سلام ہمینچو دیے کہ دومیانی ہمراہی وتی جندارا ہوں سلام دیے۔ بالاچ، منی ہیال ء تئی اتکگیں میسج ہمیش تاں کہ ما ہوار گیتکاں۔ مڑاداریں گوشداروکاں، نوں من وتی موبائل ء چاراں کہ ادا ہم بازیں گلیں گوشداروکانی کلہ و پیغام اتکگاں، بلے حقیں ہبر ء بکناں کہ من و بالاچ ہر دو عیداں و سک باز دمبردگی ء مردم آماچیں۔ منی گوستگیں زیکیں پروگرام نہ بوتگا، پیریگیں پروگرام ء ہم بازیں میسجے پشت کپتگ۔ جہد کناں کہ آہاناں ہوار بگیجیں دانکہ شما اچ ما دلگران مہ بے، بلے شما چو کہ بور مہ بے، دلگوشی سوتے بدیاں، پدا شمئے میسجاں ہوار بگیجاں، بلے شمئے ناماں گراں دانکہ شما سرپد بہ بے کہ شمئے کلوہ پیغام مارا سر بوتگاں۔ مارا کلوہ پیغام راہی کتا مہر جان ملک جان ء، میجر نثار میجر جتوی ء، کوثر کریم ء، گراناز بلوچ ء، دگہ نام کجا نبشتہ ایں، سمل حنیف ء کہ مارا ٹیلیفون کتگا، ریڈیو ء توار ء بابت ء آگہی داتگا، بانی بلوچ ء کلوہ پیغام راہی کتا، اقصا ناز ء دگہ کلوہ پیغام راہی کتا، سمیر کلانچی ء دگہ، دلوش وپا ء، انگت ء بازیں گلیں گوشداروکانی ساری ء کلوہ پیغام کولواہ بدرنگ ء چی مارا کلوہ پیغام راہی کتا، نام جہلا غالباً نبشتہ بیتیں۔ بازیں گلیں گوشداروکانی کلوہ پیغام سر بوتگاں۔ سوتے گوشداریں، چرے سوتا پد پدا شمئے کلوہ پیغامانی ہوار گیجگے جہد۔ دوستاں دنیا دست دلائیں، چیدگ چیدگ رنگ جتائیں، چیدگ چیدگ۔ چیدگ رنگ جتائیں، جلوہ جلوہ ماہ وڑائیں، جلوہ جلوہ ماہ وڑائیں، چیدگ چیدگ رنگ جتائیں، چیدگ چیدگ رنگ جتائیں، جلوہ جلوہ۔ اے ناز بکرتے، مارا تو امباز بکرتے، تئی عاجز برباد و تباہیں، تئی عاجز برباد و تباہیں، چیدگ چیدگ رنگ جتائیں، چیدگ چیدگ رنگ جتائیں، جلوہ جلوہ ماہ وڑائیں، جلوہ جلوہ ماہ وڑائیں، چیدگ چیدگ رنگ جتائیں، چیدگ چیدگ رنگ جتائیں، چیدگ چیدگ رنگ جتائیں، چیدگ چیدگ رنگ جتائیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی و ہمراہ اکبر میاں۔ گلیں گوشداروکانی کلہ و پیغام اتکگاں، جہد کنیں کہ آناں ہوار بگیجیں دانکہ پشت مکپاں۔ مڑاداریں گوشداروکاں، پروگرام کلکشان شنگ و تالان انت۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ۔ کلہ و پیغام مارا راہی کتہ کوثر کریم، کوثر کریم ءَ گوشی، سلام مہروانیں برات، مدام شات و گل بات ئے۔ سلام سر بکاں کلیں گوشداروکاں، پروگرام زیبا و ڈولداریں۔ سلامت بات ئے۔ اے کوثر کریم، مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ کلہ و پیغام مارا راہی کاں گوشی، لالا اکبر میاں، تئی آواز بار بار گار بی، آواز بار بار گار بی، بار بار روتیں، اشی سبب اشیں کہ بجلی ءِ وولٹیج ءِ جیڑہ ایں، برے جہل بیت، برے برز بیت و برے برے انچو جہل بیت کہ ٹرانسمیٹر ءِ جند ہم بند بیت۔ پمے ہاترا آواز ءِ تہا ہرابی پیداکیں۔ جی گل، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ گوشی ہی وڑا شما مراگش مکنے شرتریں، پرچہ کہ آواز روت و گار بیت، نوں چون بکنے؟ بجلی ءِ جیڑہ ہستیں، اے گرماگ ءِ موسم ءَ مکران ءَ بجلی ءِ جیڑہ سک باز بیتیں۔ کلہ و پیغام مارا راہی کنت، گوشیت کہ من ندا ناز، برات من ریڈیو ءَ ایس ایم ایس کنی، جارچین منی ایس ایم ایساں نہ ماناں۔ برات تو بگوش کہ جارچین منی ایس ایم ایساں شما چیئے واسطہ نہ وانے؟ اگاں شمارا منی ایس ایم ایس وش نہ باں، گڑا من ایس ایم ایس نہ کناں۔ نزاناں تئی جیڑہ گوں کجام جارچین ءَ انت۔ و دومی ایشی کہ ما اسٹیشن ڈائریکٹر ہم نہ اوں کہ اے جیڑہ دیما برت بگی، من وتی پروگرام ءِ ذمہ وار اوں۔ ما ہمیشی کہ ونت تو اشکت۔ سنگینی گوہار ندا ناز، سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے۔ دومی جارچینانی من گپاں نہ جناں، من نزاناں تو کجام جارچین ءَ را کجام پروگرام ءَ میسج کتہ، تئی میسج ہوار نہ گیتکگی، بوت کن بازیں سبب ءَ میسج سر ہم نہ باں۔ دلا مکنے، دلا کمکا براہ بکنے، کسان کسانیں گپاں مردم دلا مداری، گڑا الما مردم سوبمندی ءِ راہ ءَ روت۔ بانی بلوچ مئے سنگینی گوہار مارا کلہ و پیغام راہی کن گوشی، السلام علیکم برات اکبر میاں، مدام شات و گل بات ئے۔ ہمے میسج من کتگاں میر بالاچ ءَ، ریڈیو ءِ توار گڑبڑیں۔ انسان کدی وتی توکا انسانیت، زانت، شعور پیداک کنت۔ روچ پہ روچ مئے چاگرد ءِ دیمروی ءِ نیمگا گام جنگ ءِ بدل ءَ پشتا روگا ایں۔ روچ پہ روچ مئے چاگرد ءِ تہا گوشی گنتری ہم کیت ایں۔ گوشی بایدیں کہ مردم وتی چاگرد ءِ گہتر کنگ ءِ جہدا بکنتے۔ سلام سر بکن گوشی بانک عمران گلا، سلام سر بوتا۔ بانی بلوچ سنگینی گوار شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشیت من مہر جان اینڈ ملک جان شمارا یات کنگان چہ پلی سرکلگا۔ السلام علیکم وش آوازیں برات، تو جوڑ وش سلامت باتے۔ گوشی ما گوں اما جان نشتگاں شوقیں پروگرام ءَ گوشدارگاں۔ لک سلام پہ گوشداروکاں سر بکاں۔ گوشی آزاد بلوچ ءَ، گوشی نادیہ جگر ءَ سلام غالباً دیگائیں۔ او ہمے رنگا گوشی کیا سلام بدے؟ آرگل دشتی ءَ سلام بدے، ناہلہ دشتی ءَ، رخسار ءَ، کلیں تئی دوست و دزگواراں سلام سر بوتا۔ کیر جان باکری ءِ توارا سوتی پرماش کنگائیں۔ آ جہد کنیں کہ کیر جان باکری ءِ توارا شوہاز بکنیں، شمئے گوشانی ندر بکنیں۔ سلامت باتے مہر جان، ملک جان، شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت وارا۔ امیتی ہمے رنگا وتی مہراں گوں ما برجاہ دارے۔ جت بل نگورا نثار میجر جتوی، ساجد حافظ جتوی۔ یک زانتکارے گوشیت کہ زند یک ارمان جاہے، دل واہگانی ہنکینے، دنیا امیتانی دوار جاہیں، ہمک انسان ءِ واہگ جتا جتائیں۔ راستی کہ انسان دل ءِ درستیں واہگ و ارمان ہچبر سرجم نہ باں، گیشتر مردم ءِ مستریں واہگ گون نہ کپاں۔ تئی ہیال و مارشت زندگ باتاں۔ نثار میجر جتوی، حافظ ساجد جتوی، شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ امیتیں ہمے رنگا وتی مہراں گوں ما برجاہ دارے۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کنت کہ راہی کنت، کلوہ پیغام مارا راہی کنت، کوثر کریم کلوہ پیغام ما ونتگا۔ کلوہ پیغام مارا راہی کنت، گوشی سلام، من گراناز بلوچ شمارا یات کنگا ہوں۔ چہ پلیں کلانچا ترا گوشداروکاں سلام سر بات۔ گوشی تئی گپ مارا باز دوست باں، تئی گپ و انداز باز وشیں۔ زی تو نیتکگے، ما تئی انتظار کتا، زی بجلی نہ بوتا، پدا من در اتکگ اتاں، بجلی پدا اتکگاں۔ من دلا بالاچ بلوچ ءَ پروگرام شنگ و تالان کتا۔ زی ما اتکگاں چونا سبا مستاگ پروگرام ءِ وہدا، بلے یک کلاک یا ما سرجمیں کلاک و نیم ءَ نشتیں، بجلی نیتکاں۔ پدا منی دراگ چہ پد بجلی اتکگاں، گڑا پشت کپتگیں وہدا بالاچ بلوچ ءَ پروگرام کتا۔ بجلیانی انو گڑبڑ چلیت اے ماہ ءَ، دیمتریں ماہ ءَ تا وہدے کہ سارتی مئیت تا اے جاورحال مکران ءَ ہمے پیم بنت انت، پرچا کہ مئے ہند و دمگ، گرمیں ہند و دمگاں بجلی ءِ لوڈ شیڈنگ، وولٹیج ءِ جہل و برز بوگ، بازیں قیمتی ئیں شے و اسباب، فریج، ایئر کنڈیشن، کولر، بازیں شے و اسبابانی سوچگ ءِ حال ہم دیما کئیت انت۔ دیمترا گوشی ما انتظار کتا دانکہ ٹیم ہلاس بوتا، بلے مرچی من لوٹ کناں خلیل سہرابی ءِ توارا زاناں چہ منا دلگرانے، زاناں چہ منا دلگرانے، سلامت باتے۔ بالکل اے وشیں سوتی خلیل سہرابی ءِ زاناں چہ منا دلگرانے۔ ما جہد کنیں کہ شمئے پرماشاں، شمئے لوٹاں الما سرجم بکنیں۔ بلے جہد بکنے کہ سوتے کہ شما پرماش کنے، گڑا آئی ءِ بنداتی بولاں نبشتہ بکنے، دانکہ مارا پہ شوہاز کنگا گرانی مہ بیتیں۔ بازیں وہداں توک ءِ بول نبشتہ کنگ بنتیں، گڑا الما اے رنگا سوتانی درگیجگ پہ مئے ہاترا گران و مشکل بیتیں۔ اے بنداتی بول کہ نبشتہ باں، گڑا مردم ءَ را پر سوت ءِ درگیجگ ءَ ہچو، اے سوت ءَ ما شوہاز کنگ ءَ، بلے درکپگ ءَ نہ ایں۔ تو جہد بکن بچار، اگاں بنداتی بول ہمیش انت، گڑا ٹھیک ایں، اگاں ناں، گڑا ہما بنداتی بول کہ ہستاں، ہماہاں در بگیج و پہ ما راہی بکن۔ گڑا الما ما شمئے لوٹاں، شمئے پرماشاں، شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ خیر جان باکری ءِ سوتے من درگیتکگ ءَ، گلیں گوشداروکانی لوٹ ءِ پدا آئی ءَ شنگ و تالان کنیں، بلے میسج بازیں اتکگاں، جہد کنیں کہ شمئے میسج پشت مکپاں، شما اچ ما پدا دلگران بے۔ مارا کلوہ پیغام راہی کتاں، نثار میجر جتوی گوشی، من وتی کلوہ پیغام نبشتہ کت، تئی توار گار بو۔ منی میسج ءَ پدا بوان۔ نثار میجر، توار گار بو، توار جہل برز بی، بجلی ءِ سبب ءَ۔ پدا تئی میسج ءَ ہوار گیجاں، پدا ریڈیو ءِ توار گار مہ بی۔ گوشیت کہ نثار میجر جتوئی، حافظ ساجد جتوئی، یک زانتکارے گوشیت کہ زند یک ارمان جاہے، دل واہگانی ہنکینیں، دنیا امیتانی دوار جاہیں۔ ہمک انسان ءِ واہگ جتا جتا، راستی کہ انسان ءِ دل ءِ درستیں واہگ و ارمان سرجم و پورا نہ بنتیں۔ گیشتر مردم ءِ مستریں واہگ گون نہ کپاں، تئی ہیال و مارشت زندگ باتاں۔ نثار میجر جتوئی نوں من زاناں آواز گار بوت کہ گار نہ بوت۔ بہرحال مئے کرا انگت ءَ شر چلگا ایں۔ تئی میسج پدا ما ہوار گیت، امیت کشاں تو وش و راضی بوتے۔ دلوش وپا اپتاری اورماڑا کلوہ پیغام راہی کاں۔ السلام علیکم، دائم سلامت باتے، دنیا ہستیں تو ہست باتے، مراگش کلکشان، ما ہمک روچ ءَ دلگوشاں۔ گوشی سر مارا بایدیں کہ وتی کر و کش ءِ ہمساہگانی ہیالا بداراں، یکے تکلیف بیماری ءِ وہدا آئی کمک و مدد ءَ بکن، سلام سر بکن کلیں گوشداروکاں۔ دلوش وپا دگہ گوشیت کہ اکبر جان تئی توار ہچ گوشدارگ ءِ وڑا نئیں، روت و کیت و گار بیت۔ بجلی ءِ وولٹیج ایں، ادا اسٹیبلائزری ایئر کنڈیشن ءِ بلاہیں ٹرے منی گورا لگتہ، ایشی ءَ را چک چکی مانیں۔ پمے ہاترا ما ایدا اے وہدا جان شودیں۔ بجلی ءِ وولٹیج ءِ سبب ایں، اے کل دگہ ہچ بیماری نی۔ اگاں بیماری ہستیں گڑا ہمے یکیں۔ کلوہ پیغام مارا راہی کاں، گوشی من آزاد بلوچ چہ سری کلگ ءَ شمارا میسج کنگا اوں۔ منی پلیں برات، شما جوڑ وش دائم سلامت باتے۔ سلام سر بکاں انور بلوچ ءَ، مجیب نادل ءَ، کلیں گوشداروکاں، کلیں گوشداروکاں تئی سلام سر بوتاں۔ کلوہ پیغام مارا راہی کنت۔ گوشیت کہ سلام، من ناہلہ دشتی، دیوان وشیں، دلکشیں۔ گوشی سلام سر بکن کلیں گوشداروکاں، سلام سر بوتاں، سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ شاری بلوچ تربتی کلوہ پیغام راہی کاں، گوشی اکبر میاں وشیانی منگیراں باتے۔ انسان مئے گرم سگت کاں، نے کہ سرد سگت کاں، ہچ وڑا سگت نہ کاں۔ ہمے انسان انگتا وتارا انچو مزن و مغرور کاں، گوشے بس منان و بس۔ بالکل تو راست گوشے، انسان کسی حال میں خوش نہیں رہتا۔ سارتی کیت تہ گوشی گرمی بے، گرمی کیت تہ گوشی سارتی بے۔ بانی بلوچ دگہ کلوہ پیغام راہی کاں، گوشیت کہ خلیل سہرابی ءِ سوت ءِ بولشاں، چہ منا بے حال ءِ، بانکیں گوہار ءَ گوشت کہ چہ منا بے حیال ءِ قاصد پہ منا کیت سلاماں۔ آ گوشیت کہ چہ منا بے حال ءِ قاصد پہ من کیت سلاماں۔ آ گوشی سوت ءِ بول قاصداں، ما قاصداں اوں سرچ کنگ ءِ، پٹ پول کنگ ءِ جہد ءَ کنیں۔ خلیل سہرابی ءِ وشیں توار چوناں منی جند ءَ سک باز دوست بی، بلے نزاناں کہ بازیں وہداں بول دگہ وڑ نبشتہ باں، گڑا سوت شنگ نہ باں۔ شما گوما دلگران بے، دلکار بے کہ شما مئے سوتاں شنگ و تالان نہ کنیں۔ بہرحال جہد کنیں خلیل سہرابی ءِ وشیں سوتاں شمئے گوشانی ندر بکنیں، بلے اے وہداں خیر جان باکری ءِ پرماشاں متکگا بازیں گل گوشداروکانی میسج منی گورا ہیراں۔ ہمے رنگا مارا کہ میسج راہی کتا، ریاض راز چہ شادی کور ءَ کلوہ پیغام راہی کتا، ایوب شاہ چہ تجابان ءَ و ایندگہ بازیں گل گوشداروکانی کلوہ پیغام، بلے من کمکا اے وال پن ءَ چالو کناں، پنکھا ءَ ایداں ہشک کناں۔ شما تنا وہدا خیر جان باکری وشیں سوتا گوش بدئے۔ انگت وتار گوشی، کاراں بے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرتز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی و ہمبل و مہماندار اکبر میاں۔ بازیں گلیں گوشداروکانی گلگ ہمیش انت کہ شمئے مرچی ریڈیو ءِ توار روت کیت پدا گار بیت و مرچی پروگرام گڑبڑیں، گڑبڑ بوگ ءِ سبب ہمیش انت کہ بجلی ءِ وولٹیج سک باز جہل و برز بیت و ہمے رنگا کہ لوگانی تہا شما محسوس کنے کہ اگاں یکے موٹرے چالو بہ بیت، تا بچا آپے روت و گار بیت و پدا کیت، تا ہمے مثال ادا ہم ہمے پیم بجلی ءِ وولٹیج جہل برز بنتیں، ادا ہم و جوسکا ہم و بلکیں سرجمیں مکران ءَ وولٹیج ءِ جہل برز بوگ ءِ سبب ءَ بازیں قیمتی ئیں شے و ازبابانی سوچگ ءِ ہم ہترہ استیں و حال ہمیش انت کہ بازیں مردمانی قیمتی ئیں شے و ازباب سوتکگ انت ہم چہ ہمے بجلی ءِ جہل برز بوگ ءِ سبب ءَ۔ و دومی ہبر ایش کہ بازیں گل گوشداروکاں اے ہم گوشگا انت کہ شما پروگرام ءَ نیائے یا لیٹ کائے، ایشی ہم سبب ہمیش انت کہ بجلی ءِ سبب انت کہ ادا نامیتگیں شیڈول ءِ مطابق ءَ بجلی ءِ ما لوڈ شیڈنگ کنگ نہ بیتیں۔ برے 8 بجا ادا مئے تربت ریڈیو ءِ بجلی کاہاں، برے 9 بجے کاہاں، بلے چیزی وہدیں کہ 9 بجے کاہاں، و زیکیں روچا ما 8 بجہ چی ساری تر اتکگ اتاں، تیاری کتگا، بلے داں 9:30 ءَ منی ہیال ءَ بجلی نیتکاں۔ پدا کہ من پشت پر کت شتاں، پدا بجلی اتکاں۔ و مرچی کہ من 9 بجے حساب ءَ تیاری کتگا، و مرچی 8 بجے بجلی اتکاں۔ میر بالاچ ءَ پروگرام کو، مردم چو ڈسٹرب بوتا، بجلی ءِ سبب ءَ، دگہ ہچ سبب نیستیں۔ البتہ اے یک و دوئیں ماہ مکران ءَ ہمے پیم ءَ گوزنتیں، پرچا کہ گرماگ ءِ موسم ءَ و بجلی ءِ وولٹیج ءِ جہل برز بوگ ءِ سبب ءَ اے جیڑہ دیما اتک کناں۔ گلیں گوشداروکانی میسج اتکگاں، آہاناں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ کلوہ پیغام مارا راہی کاں سنگینی گوہار دوستیں گوشداروک سمرین بلوچ چہ سولانی گورکوپا۔ گوشی مہربانی برات اکبر میاں، مدام وش و سلامت باتے۔ خلیل سہرابی ءِ سوتے بول ای وڑا ہاں۔ عہد نشتگاں، عہدا نشتگاں کرنانی، ارسوں رتکگاں چمانی۔ بالکل کریکٹ، جوان، زیبا۔ بالکل اصلیں بول ہمیشاں کہ تو نبشتہ کتگاں۔ عہدا نشتگاں کرنانی۔ سمرین بلوچ، بالکل باز وش، تیر با ہدف، تیر نشانگ ءَ لگتا۔ اصلیں بول ہمیشاں۔ سوتی کہ مردم گوش داری، تا بنداتی آئی ءِ بولاں گوش بداری، گڑا مردم زانت کہ سوت ءِ بول کجام و کجام حسابا ہما سوت دیما کیتیں۔ تئی مہرانی راہی کنگ ءِ سنگینی گوہار سمرین بلوچ، لک منتوار، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ ہمے سوت ءِ پٹ پول کنگ ءِ جہدا کنیں، اگاں مارا دست بکپی، بالکل بول ہمیشاں کہ تو نبشتہ کتگاں۔ یک و دو گلیں گوشداروکاں بول نبشتہ کتگا، بلے حقیقتاً آ نہاتاں۔ ما ہر دو سرچ کتاں، آ مارا دست نہ کپتگ اتاں۔ و پدا نوں چاریں کہ عہد ادا کجام وڑا لکگ بوتا، مئے مردماں کجام وڑا ایشی تہا عہد مان کتا۔ نوں دگہ یک مسئلہ اسپیلنگانی بیتیں ادا رومن انگریزی ءَ۔ پدا اے ہم یک جیڑہے، ہر کس وتی وڑا سوتاں ایر کنتیں۔ ایشانی ہم درگیجگ کمکا گران کپیتیں، بلے پدا ما جہد کنیں کہ شمئے واہگاں، شمئے لوٹاں سرجم بکنیں، دانکہ شما دلگران مہ بے، شما ناراض مہ بے، دانکہ شمئے پرماشی پشت مہ کپی۔ میسجانی نیمگا کاہیں۔ پرماش باریں در کیت کہ در نئیت، بلے میسج پشت کپاں۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشیت کہ من شما مسکین شمارا یات کنگاں۔ مدام وشیانی امبازاں باتے۔ جی او راست گوشے، لین والا مارا چو ہما کسانیں زہگے وڑا لیب داری، چوش کہ زہگ گریت گڑا ژانگلوکا توار گیجے آ گریوگا بس کن۔ آئی ءِ پرپکیں لنٹاں بچکندگی تالان بی، ژلانگوکے توار بند بی، پدا گریوگا بندات کن۔ مارا ہم ای واپڈا والا یک زہگی ءِ حسابا لیب دارگا ہاں۔ لین کہ شر باں وپسگے جہدا مردم کاں دل ابینگ بی، لین سست باں دل پدا پچ لرزی۔ ہاں، بالکل ہمے پیمیں۔ نا، چم کہ بند باں، ساہتے پد لین شر باں، پدا دل ء تسلا دئیں کہ نوں لین ہراب نہ باں۔ دلا کہ وابا دیئے پدا ہما گپ اور سر و نوک چیر، زہگ و ژلانگوک بوتکاں تو ریکارڈنگ کنگائے، گڑا ما پریشان نہ ایں، چہ یوٹیوب ء سرجمی ء چارانی۔ انگتا ریکارڈنگ مئے برجاہیں او جہد کنیں کہ ریکارڈنگ سرجمی ء بوت بکاں۔ انگتا برجاہیں 36 منٹ 25 سیکنڈ ء ریکارڈنگ مئے بوتا، انگتا برجاہیں۔ جہد کنیں کہ ریکارڈنگ کمپلیٹ بہ بی، سرجم بہ بی، او ما شمئے اے چیزانا پروگرام آرا یوٹیوب ء ہم شمئے گوشانی ندر کت بکنیں۔ شما مسکین سنگینی گوار سلامت باتے، شاد باتے، زند مراد، زند بہاراں باتے۔ من نظام صالح شادی کورا شمارا یاد کنگا، عارف بلوچ توار صوتی پرماش کنگا۔ نظام صالح تی مہرن رہی کنگی لک لک صد ہزار وار منت واراں، سلامت باتے، گل باتے، شاد باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ السلام علیکم، من اقصی ناز پلیں برات اکبر جان، تو چونے؟ مدام وش و سلامت باتے۔ شما ہم سلامت باتے۔ گوشی وشیں پروگرام سلام سر بکن کلیں گوشداروکا۔ شاہجان داؤدی توارا صوتی پرماش کنگائے۔ ناز و ہدا من پرتو تبا، ناز و ہدا من پرتو تبا۔ و جہد کنی کہ شمئے پرماش سرجم بکنیں، بلے وہدے کمی سبب بازیں پرماش سرجم کنگ نباں۔ امید کشیں کہ شما دلا نہ کنے، گوما نارزان نبے۔ سنگینی گوہار آرگل بلوچ ء مارا ٹیلیفون کتگا، کال کتگا کہ شما منی میسج ہوار نہ گیتکا۔ آرگل بلوچ، من ترا گوشت رائے بدے وتی میسج ء، تئی میسج انگت مارا سر نہ بوتا۔ تئی نام ما ہوار گیت، داں کہ تو دلا مکنے۔ عجوب شاہ چہ تجابانا سلام سر بکاں، اسحاق اسد، رحیم امراض، قمر بدل، عارف نور، نسیم، محمد صالح وپا، عمر دوست، محمد بخش قومی، مجیب ہوشاب، مسافر امراض، شاری گل تربتی، رخسار بلنگور، نسیمہ سبزل، نذیر گل، صوت نور خان بزنجو ء توار ء اشکیں سلام۔ سلامت باتے عجوب شاہ، تی سلامانی دیگ ء وہد کشگ ء میسج نبشتہ کنگ ء زرانی ہرچ کنگ ء لک لک منت واراں کہ تو سلام دیگ ء ہاترا چو وہد کشے۔ ہمارا کلوہ پیغام راہی کنت، کہ راہی کنت، گوشیت کہ من عبدالواحد تربندر ء شمارا یات کنگا۔ سلام بدے کلیں گوشداروکاں۔ عبدالواحد تی مہرانی راہی کنگ ء لک لک صد ہزار وار منت واراں۔ ریاض راست شادی کورا سلام گوشی، پروگرام زیبائیں، سلامت باتے۔ ریاض راست تی مہرانی راہی کنگ ء لک لک صد ہزار وار منت واراں۔ مڑداریں گوشداروکاں، کلیل سہرابی ء ما سوت ء درگیجگ ء جہد کو، عہدا نشتگاں کرنانی۔ جہد کنیں کہ ایشی ء شوہاز بکنیں۔ اگاں مارا دست بکپی، گڑا الما شمئے گوشانی ندری کنیں، بلے سوتانی درگیجگ کمکا گران کپی، پرچا کہ بول باریں عہد نوں چون نبشتہ کتا۔ مسئلہ یکے ہمے بی۔ ادا ما شوہاز کنگے جہدے کنگائیں، بلے مارا انگتا دست نہ کپتگ۔ آدا نشتگاں کرنانی، اگاں مارا دست بکپیت، گڑا الما شمئے اے گوشانی ندری کنیں، بلے گپڑی وہد رو، پمے ہاترا ایشی شوہاز کنگے سرا ما دگہ سوتی کلیل سہرابی ء شمئے گوشانی ندر کنیں، شما اے سوتا وشینا گوش بدار۔ دیدارے تنے چمانی بازارا، بیا بیا شپ مئے کانی، بیا بیا سمی، بیا بیا شپ مئے کانی، بیا بیا سمی۔ شنگے شارو زلف یلا، شنگے شارو زلف یلا، شنگے شارو زلف یلا۔ او تو چا عشق مستی کے پہ آسا سری چے چو دلبر۔ او دوست ہی چمانی نشائیں ہر دم کشی مارا۔ بیا بیا شپ مئے کانی، بیا بیا سمی، بیا بیا شپ مئے کانی، بیا بیا سمی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، خلیل سہرابی ءِ وشیں توار ءَ سوت شما دلگوش کت۔ امید کشاں کہ شمارا دوست بوت۔ بازیں گلیں گوشداروکانی کلوہ پیغام چہ نیٹورک ءِ ہراب بوگ ءِ سبب ءَ مارا دست نہ کپاں۔ شما ہچ حساب ءَ دل ءَ میارے، پرچا کہ ہچ چشیں سبب نی کہ ما شمے کلوہ پیغاماں ہوار گیتک مکنیں۔ او مارا کلوہ پیغام سر بوتگ انت۔ گلیں گوشداروکانی عرفان ناز مارا کلوہ پیغام راہی کتا، چہ پلیں پنجگورا۔ عرفان ناز تئی مہرانی راہی کنگے، لک لک صد ہزار وار منت واراں۔ او ہمے رنگا مئے گلیں گوشداروکانی کلوہ پیغام مارا سر بوتگاں، بلے وہد سک باز ہلاسی ءِ سیمسراں شتا۔ ایوب شاہ تجابانی تئی کلوہ پیغام ما ہوار کو۔ ہمے رنگا کلوہ پیغام مارا راہی کتا، صدف بلوچ ءَ گوشی، من گوں وتی اما جان ءَ نشتگوں، تئی پروگرام ءَ گوشدارگا ہوں۔ تئی دیوان سک باز ڈولداریں، سلامت بات ئے۔ ایوب شاہ تجابانی تئی کلوہ پیغام منی دل ءَ ما ہوار گیتکگا۔ اگاں ما ہم بے حیال نیاں، تئی کلوہ پیغام ہوار بوتگا، ما ہوار کتگا۔ دگہ کلوہ پیغام مارا کیا راہی کتا؟ عرفان ناز ءِ کلوہ پیغام ءَ 3 منٹ پش کپتگاں، جہد کنیں کہ ہوار بگیجیں سرجمی ءَ کہ دلگران مبی۔ پرمہریں سلام جناب اکبر میاں صاحب، سہب تئی وش بات، دائم گل و شاد بات ئے۔ مراگش گوں تئی پرمہریں گپ و گپتاراں، گوں تئی داتگیں شریں سرپدیاں وتی مٹ وتیں سر۔ مرچی ریڈیو ءِ توار روت و کیت، بجلی ءِ وولٹیج ءِ کمی ءِ وجہ ءَ چوش بیت۔ سرجمیں گوشداروک لک سلام سر بکاں۔ خلیل سہرابی ءِ توار ءَ سوتی پرماش کنگا ایں۔ سوت خلیل سہرابی ءِ توار ءَ وشیں ما شمے گوشانی ندر کو۔ امید کشاں شمارا دوست بو۔ مڑاداریں گوشداروکاں، پروگرام بالکل بجلی ءِ روا ءِ سبب ءَ یا وولٹیج ءِ جہل برز بوگ ءِ سبب ءَ سک باز مردم ڈسٹرب بی۔ او ہمے رنگا مئے ہم جند ہم ڈسٹرب بی، پرچا کہ بازیں گلیں گوشداروکانی کلہ پیغام سوت پہ وہد سرجم کنگ نہ بنت۔ شما چونہا ریڈیو بہ بیت یا کجام یک کارے بہ بیت، آ گوں تئی ذہنی تسلسل ءَ بندوکیں۔ او پدا کمپیئرنگ کنگ یا کہ صداکاری کنگ، آ گوں تئی ذہن ءَ یا گوں تئی ذہنی ہماہنگی ءَ سک باز وابستگی داری۔ ما تیاری کنیں، مزنیں جہدے کنیں، اسکرپٹ نبشتہ کنیں، بنگپ شوہاز کنیں، کتاب ءَ گوں نزدیکی کنیں، کائیں کہ پروگرام کنیں، تا ادا سر بیں گوشی بجلی نیست۔ تئی سرجمیں ہما تسلسل کہ ہستیں، تئی سرجمیں پروگرام کنگے ہما کہ جذبہ کہ ہستیں، آ یکدم ایر نندی۔ اگاں پروگرام تو بکنے وہد ءَ چہ پد، پدا آ رنگیں جذبگ، آ رنگیں ایموشن، آ رنگیں فیلنگ تئی ہما گپانی تہا یا تئی انداز ءِ تہا در کیت روتیں۔ اے چونہا یک انسان ءِ ایجانی یا کیفیتی یا گوں جذباتی وابستگی انت چیزے صداکاری انچیں یا کجام یک آرٹسٹے بہ بی، ایکٹرے بہ بی، آ وہدے کہ وہد پہ چیز آئی ءِ گوما مہ بنتیں، تا آئی ءِ بازیں ہما جذبگی کہ اے جذبگ انسان ءِ ایرموش بوت کناں، و آ رنگا کہ انسان ہما کار ءَ کنگ لوٹی، پدا ہما رنگا آ کار ءَ کت نہ کنتیں۔ مئے ہم، ما ہم انسانیں، مئے تہا اے چیز ہم ہستیں۔ بازیں تیاری ءَ پد ہم پروگرام نہ بی، و مرچی پروگرام کتا گیشتریں گلیں گوشداروکانی گوشگ ہمیش انت کہ آواز جہل برزیں۔ نوں اے جیڑہ ہستاں و گوشنت کہ آ جیڑہانی تہا زند مانگیشتہ، دگرے گیشینگا جند مانگیشتہ۔ بازیں وہدا مردم دگرے گیشینگا مردمے جند ہم مانگیشی۔ لوٹاں اچ شما مہلت، مارا بدیے موہ۔ چہ بانداتگیں پروگرام نزاناں کہ بجلی بیت کہ نہ بیت، نہ سباہ مشتاق گوشگ بیت، نہ کہ کلکشان۔ تا لوٹاں اچ شما موہ مہلت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔